ناظرين سکر مان خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا حفيظ لاشاري جي رپورٽ مطابق سکر پريس ڪلب آڏو ڊيو پنڊ جي رهائشين جو احتجاج ايس ايڇ او نيو پنڊ ۽ نجي ٽي وي رپورٽر مٿان بليڪ ميلنگ ۽ اختيارات جي ناجائز استعمال جا الزام تفصيل مطابق نيو پنڊ حيدري پاڙي جي رهائشي لاشاري برادري سان تعلق رکندڙ شهزاد لاشاري ۽ انهن جي پٽ سمير لاشاري سميت علائقي جي رهواسين سکر پريس آڏو احتجاجي مظاهرو ڪندي ايس ايڇ او نيو پنڊ حميد مهر، نجي ٽي وي چينل جي رپورٽر مورڙو مهر ۽ شهزاد لاشاري جي اڳوڻي گهر واري ثناء پنهور جي خلاف سخت نعريبازي ڪئي. مظاهرين الزام لڳايو ته هنن کي مسلسل هراسان، بليڪ ميل ۽ ڪوڙي ڪيسن ۾ ملوث ڪرڻ جون ڌمڪيون ڏنيون پيون وڃن. احتجاج دوران شهزاد لاشاري ميڊيا سان ڳالهائيندي الزام هنيو ته هو نيو پنڊ حيدري محلا جو رهائشي آهي جڏهن ته نجي ٽي وي چينل سان وابسته رپورٽر مورڙو مهر مبينا طور هن کي ڪافي عرصي سان بليڪ ميل ڪري رهيو آهي. متاثر جو چوڻ هو ته مورڙو مهر هن کان موبائل فون ۽ هڪ لک رپين جو مطالبو ڪري ٿو ٻي صورت ۾ هن کي بدنام ڪرڻ ۽ ڪوڙي الزام ۾ ڦاسائڻ جون ڌمڪيون ڏئي رهيو آهي.